السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نواں مولی۔ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خوشحال ہوسو۔ اڄ ہے سویر دا ݙینہہ تے میں تھوڑے جئے ٹور تے ویندا وداں، جیکوں اساں آہدے ہیں ورزش۔ تے اللہ سوہݨے بہترین کرم کیتے ساݙے تے، رات ݙاڈھی سوہݨی سوہݨی بارش آ ڳئی ہے، لیکن خالق تاں بے نیاز جو ہے، ساݙے تے احسان کریندا ہے، انسان نہیں کریندا۔ ٹھیک ہے، انسان انسان دی تاں من سڳدا ہے، انسان اشرف المخلوقات ہے۔ اللہ سوہݨے آکھیا میکوں ٻہوں پیاری ہے اپݨی مخلوق، لیکن انسان جیڑھا ہے او انسان دی تاں پیروی کر سڳدا ہے، لیکن مالک دی نہیں کریندا۔ قرآن دی ہر آیات وچ تقریباً ݙو چار آیاتاں چھوڑ کے آہدے، اللہ سوہݨا ہر ایں چ فرمیندے کہ اے ایمان والے، تساں ایمان گھنو، برائی دے کماں توں روکو، اچھائی والا رستہ استعمال کرو۔ ساکوں اے تاں ٹائم ہے کوئی نہ۔ اگر اوں دے بݨے ہوئے بندے کوں آکھو، اوں دا بݨا ہویا بندہ اگر تہاکوں آکھے بھئی تساں لوݨ نہیں کھاوݨا، ٹھیک ہے جی، حاضر جناب، لوݨ نہ کھاسوں۔ اگر اوں دا بݨا ہویا، او تاں مخلوق ہے، تے خالق آکھے تساں بھئی کیا کرݨا ہے؟ اینوں مینہہ آیا پیا نا، تھوڑی سائیڈ کریں۔ خالق آکھے نماز پڑھو تاں نہیں جی، او ہی نہیں پڑھنی۔ اوندی مخلوق آکھے لوݨ نہیں کھاوݨا جی، نہیں کھاوݨا۔ خالق آکھے نماز پڑھو جی، نہیں پڑھنی۔ الٹ چلݨے۔ نبی پاک دا کوئی فرمان ہے تاں نہیں جی، اے ساݙے کن نہیں تھیا ویندا۔ تاں ایویں ہے کہ خالق دی ڳالھ تاں منݨی نہیں۔ اوندی مخلوق دی بے شک حکم درا جی، چاہ نہیں پیوݨی جی، گھیو نہیں کھاوݨا، توں ہارٹ دا مریض ہیں جی، اسیں جی، بس سائیں ڈاکٹر صاحب، ایک ڳالھ ہے۔ اگر کھا وی آئے بھلے چکے تاں اندازہ لائے ہوا کہ ہاں، وت گھیو کھادا وی جی، ہاں، کھادا وی۔ اوئی، اے بس ذرا تاں تاں کم خراب ہے۔ ڈاکٹر صاحب ہݨ ہک دفعہ جو آہدن نا بھئی تساں گھیو نہیں کھاوݨا، لوݨ نہیں کھاوݨا، اوندی ڳالھ تے عمل درآمد ہوندے۔ گھر وچ ونڄ کے آکھ ݙیندے جی، میں گھیو نہیں گھتݨا، یا میکوں گھیو والی بھاڄی روٹی نہیں ݙیوݨی، گھر والے کوں مطلب آکھسن بیوی کوں، تاں او اوندے تے عمل تھیسی۔ اگر ہک ݙینہہ وار چک ڳئے تاں ککھ نہ رکھسی، اے بھونڈݨ، اے کنجری، اے فلاݨی، اے ایوں، اے تیں اے کم کیوں کیتے؟ میݙے آکھݨ تیں لوݨ کیوں دھکے؟ تیرے روح اے نہ کھاوے، اے مرے، ایندی جان چھٹے۔ اے مرݨا تاں تیں اونویں ہے، لیکن اڳونہاں تیکوں پتہ ہے، اتھائیں تیں کجھ ݙینہہ رہݨ واسطے دنیا دے وچ توں کیݙے فساد تے کیݙے دنگل تے کیݙے میلے توں گھتے نے۔ ٹھیک ہے، تیں لوݨ پاتا ڳئے اگر اوں تاں اے ایں سسٹم ایں چلدا پئے، ہیں؟ تے تیکوں اڳونہاں دا پتہ ہے کوئی نہ۔ بکھݨا ایں دنیا دے چکراں وچ بھئی ہر شے میݙی ہووے، اے ہی میݙی تے او ہی میݙی۔ اگر بندہ ہک نہیں چاہندا، اگر چاہے تاں او آکھے بھئی اے دنیا چلاواں ہی میں۔ ٹھیک ہو ڳیا۔ اڄ جیویں ہک دنیا چلدی پئی ہے، اگر جیویں تساں مخلوق دی منیندے وے، میݙے ذہن مطابق اگر تساں خالق دی ادھی من ونڄو تاں سدھر ونڄو، تہاکوں رنگ لڳ ونڄے نا۔ ٹھیک ہے، بس تساں موقع تے وے، کوئی فوتگی ہو ڳئی اوندے تے ڳئے ہیں، او موقع لا آکھن، ہائے ݙاڈھا چنڳا ہا، ݙاڈھا بہترین بندہ ہا، فلاں ہا، الاں ہا۔ اتھائیں اوں ٹائم اوندے جنازے the time تھی ڳئے، جنازہ پڑھیج ڳئے، ولا ہݨ ویندے پئے اوکوں دفناوݨ، ڳالھیں گپاں شروع تھی ڳئین۔ ٹرالی فلاݨے ایں کشتی کیتی، فلاݨے اے کم کیتا، میں فلاݨے کوں ایں کر ݙتا، اوں کر ݙتا۔ مقصد اے ڳالھ کرݨ دا کہ ساکوں، اساں خالق دی نہیں منیندے، لیکن مخلوق کوں منݨ کیتے فل ہک قسم دے تیار ہیں۔ اگر کوئی ایہو جیہاں تیکوں ہک ابر غوطی تیکوں 4 لکھ یا 5 لکھ بچ ڳئے نا، تاں نہال ہونے لازا خان۔ تے اگر تیکوں ڈاکٹر آکھے جے یار فلانی چیز توں نہیں کھاوݨی تے نہیں کھادی، با میکوں بچایا ڈاکٹر، اوئے مرے تیکوں خالق بچائے، جیں تیکوں بچائے توں اوندی قدر نہیں کریندا۔ لہذا کجھ عمل وی کیتا کرو تے شیئر وی کیتا کرو۔ تب تک کے لیے اللہ حافظ۔ ویڈیو لمبی نہ ہووݨ ݙیندا تہاݙی وجہ توں کہ تساں بور نہ ہو۔